السلام عليكم. الحلقة ديال اليوم ان شاء الله غادي نشوفوا لا بارتي الاولى في لورغانيزاسيون دي زونتربريز واللي هي لورغانيزاسيون دو لابروفيزيونمون. اولا كنبداو بلا نوسيون دابروفيزيونمون باش ندي واحد النظرة عامة. سي اون amont de la production dans le cycle d'exploitation dans l'entreprise. La nature des approvisionnements est très variée يعني كتبدل et l'opération d'approvisionnement est assimilée à l'acte d'achat. هادي واحد الخطط عامة كلشي واضح فيها. عندنا في الاول كتكون لابروفيزيونمون، بوي كتمشي للستوك مثلا ماتيغ بروميير ولا شي حاجه كتمشي للستوك. ابخي كندوزو لا برودكسيون يعني لا ترانسفورماسيون دو ماتيغ بروميير اون برودوي فيني، بوي كيمشي لو ستوك، ومن بعد لو ستوك كتكون لا فونت. دابا غادي نشوفو لي مود دو برودكسيون. عندنا اولا عندنا جوج لي مود، غادي نشوفو الاولى la production à la commande. C'est un processus de production où les opérations ne sont engagées qu'à partir d'une demande précise de la clientèle ou d'une commande à partir d'un prototype. هاد لا برودكسيون على دوموند كتكون عند الشركات مثلا اللي كيصاوبوا لي زافيون، يعني حتى كتكون واحد لا دوموند عاد كي يديكلونشيو لو طرافاي باش يبداو يصاوبوا ديك مثلا لافيون. باش ما يمكنش الشركه ديال تاع لي زافيون غادي مثلا يبقاو يصاوبوا لي برودوي ويخليوهم في لو ستوك، لا. وكتكون لابروفيزيونمون يعني الشيما ديالهم كيما راها باينه عندكم هنايا: لا كوموند دو كليون، بوي لو déclenchement دو لا برودكسيون، بوي لابروفيزيونمون كتمشي للفورنيسور. Les avantages ديال هذا لو مود دو برودكسيون: on a une meilleure satisfaction des clients parce que le produit est personnalisé et une certitude de vendre des produits fabriqués. يعني on est totalement d'accord بان البرودوي غادي يتباع، لحقاش ديجا واحد الكليون يقدر تيكون خلصو ديجا، يعني يتباع 100%. ولا ليميت ديال هذا لو مود دو برودكسيون انه irrégularité دو برودكسيون، يعني نقدروا نخدموا نقدروا ما نخدموش. عاوتاني سو بروكيغي دو ماتيريال دو مان دوفر، لحقاش ملي كتكون الخدمه مره كتطريد مره كتولي الخدمه، يعني مبغاش تكون واحد لاستابيليزاسيون في لا مان دوفر. دابا le deuxième mode de production, c'est la production pour le stock. C'est déclenché par anticipation d'une demande, les produits étant fabriqués pour le stock et non pour un client identifié. هاد الشيما هادي يعني واحد هاد المود دو برودكسيون مثلا، يعني بحال كاع الشركات تقريبا اللي موجودين تاع لي برودوي الومونتير ولا اي حاجه، يعني كيديروا لي برودوي كيصاوبوا ان برودوي فيني كيديوه للستوك. On a un stock des intrants, des matières premières, puis le déclenchement de la production, puis on a un produit fini. Mais كنحصلوا على produit fini كيمشي للستوك. Après le stock كيبقى لشي demande future. ودابا les avantages ديال هذا le mode de production: les produits sont immédiatement pour le client ou la réalisation des économies d'échelle، لحقاش غادي يكونوا كنتجو بكثرة وغادي يقلل le coût de production. Les limites: c'est le coût de stockage est élevé، يعني ما كان نستوكيو داك البرودوي فيني يقدر يبقى عندنا بزاف. الا كان شي برودوي فيني خاصو لي كونديسيون ديالو باش ما يخسرش مثلا الكليما وداك الشيء. و لو دوزيام ليميت سي لو ريسك دو نو با فوندر، نقدر داك البرودوي يبقى في الستوك ما يتباعش. هذا هو الشابيتر الاول ساليناه فيه غير لي مود دو برودكسيون. دابا دوزيام شابيتر اللي هو فونكسيون داشا. اون لو بروسيس داشا ou bien d'approvisionnement. اولا détermination des besoins, puis la recherche et la sélection des fournisseurs, puis on a la passation de la commande et le suivi et contrôle. أولاً, on a la détermination des besoins. Il existe deux caractéristiques des besoins: les articles non renouvelables et les articles renouvelables. Les articles non renouvelables اللي غادي يبقاو في الشركة مثلا durable، و les articles renouvelables مثلا les matières premières يعني consommables، يعني ديجا كنخدمو بها وكتولي نشريو حاجة وحدة أخرى. Quand il y aura un manque de matières premières, par exemple, plusieurs services de l'entreprise rédigent une demande d'achat au service d'achat لأنهم خاصهم واحد لو بوزوان باش يشريوه. ملي غادي نبغيو نشريوه خصنا واحد الفورنيسور اللي نشريو عليه. Comment chercher de nouveaux fournisseurs: lancer un appel d'offres annoncé aux journaux ou bien utilisation des annuaires باش يعني حنا كنقلبوا على واحد لو فورنيسور. Ou les critères de sélection des fournisseurs, qui est les critères quantitatifs: le prix d'achat, la réduction commerciale, les rabais, remises, ristournes ou la livraison.
Puis on a les critères qualitatifs تاع la qualité des biens fournis par le fournisseur واش عنده qualité مزيانه. les services après vente مثلا الا خسرت لك شي حاجه واش يقدر يجي يشوفها الا كنا شاريين على شي ماشين ou les garanties des conseils installation. D'abord la passation de la commande. La demande d'achat, c'est un document émis par le service demandeur. Il comporte les informations suivantes: le nom, la signature et les références. On a la commande, elle est rédigée par le service achat au fournisseur par le biais d'un bon de commande ou bulletin de commande. كندير بها 5 ديال النسخ جوج كيمشيو للفورنيسور وحده كتولي السيرفيس داشا سيني باغ الفورنيسور وجوج كيمشيو au magasin وحده كتبقى au service financier. ودابا دابا راه جاتنا لا كوموند وغادي يكون لو سويفي لو كونترول. لا سورفايونس دي ديلي باش تكون ليفريزون مزيانه مثلا درنا مع واحد ديلي خص تجي في داك النهار. لي كونترول à la réception de la commande en quantité et en qualité. En quantité كنفيريفيو لا ناتور et nombre des articles مثلا واش كاين حنا طلبنا 100 برودوي جانا 100 برودوي. ou la comparaison entre bon de commande et de livraison غادي نديرو واحد الكومباريزون مثلا في لو نومبر يعني داك لو برودوي اللي بغيناه واش هو وداك لو برودوي اللي بغيناه واش هو اللي وصلنا. وفي لا كاليتي فيريفي ليطا اي لا نورم دو كاليتي يعني واش ديك لا كاليتي اللي طلبناها هي اللي جاتنا. وكنديرو ان اسي او بيان ان تيست يعني واحد لاناليز لداك البرودوي اللي جانا واش هذا هو اللي طلبناه. اون كا داكسبتاسيون الا بغينا ديك لا كوموند صافي اون établit ان بون دو ريسبسيون واحد لو بون باننا وصلتنا هاد لا كوموند. وإلا ما بغيناهاش كان فيها شي ديفو غادي يكون ان بون دو روتور انفويي او سيرفيس داشا بور اون اوتر كوموند. الشابيتر الثاني حتى هو ساليناه وما كانش شي كلمه ما فهمهاش اولا شي حاجه كونتاكتيوني في لي كومونتير. دابا troisième chapitre c'est la gestion de stock. اولا c'est quoi le stock? Le stock est un équilibre entre l'approvisionnement des matières et la production et l'écoulement des produits. stock بصفه يعني facilement le stock هو فين كنحطو les produits finis ou bien les produits intermédiaires اللي هما les matières premières. Le stock de sécurité est constitué pour éviter les ruptures de stock qui peuvent être la conséquence des aléas sur la demande. Le stock de sécurité كتبقى فيه مثلا كنديرو فيه واحد 50 مثلا 50 برودوي كيبقى تما سيكوريتي مثلا كملت لنا لا ماتيغ بروميير ولا هو اللي كيعوضها باش ما نوقعوش واحد لا رupture de stock. On a le stock minimum, celui qui couvre la consommation pendant le délai de livraison. هذا الستوك مينيموم كيكون عليه دي كيستيون هكا باش نحسبوه égal le stock minimum égale la consommation fois le délai. Et le stock alerte c'est le stock qui déclenche la commande. حتى هو كيعطيو فيه اسئله باش نحسبوه هو كيساوي le stock minimum زائد le stock de sécurité. دابا غادي نشوفو les objectifs de la gestion des stocks. On a des coûts liés à la commande, réduire le nombre de commandes et réduire la quantité demandée afin d'atteindre minimiser le coût nécessaire de stockage باش ما نبقاوش نستوكيو في السلعه بزاف كما قلنا قبيله كيكون عليها لي كو مثلا لاسيغونس ولا شي حاجه. ودابا لي نوفيل تكنيك دو جيستيون دو ستوك. هادو لي نوفيل تكنيك يعني اللي عاد بانوا جداد. كاين لا بروميير تكنيك juste à temps. Il s'agit de mettre en fabrication quand la commande est présente et réduire le cycle de production. Le juste à temps par exemple حتى كتجينا لا كوموند عاد كنبداو باش هيا هنايا mettre en fabrication quand la commande est présente حتى كتوصلنا لا كوموند عاد كنبداو نخدمو. On a عاوتاني le zéro stock consiste à organiser l'approvisionnement et la production en flux continu. Chaque service fournisseur à chaque service utilisateur ce qui exige de réduire et minimiser le stock. Zéro stock يعني مثلا كتجينا لا ماتيير بروميير ديريكتومون كنديرو لها لا ترانسفورماسيون البرودوي فيني والبرودوي فيني حتى هو ديريكتومون كيتباع يعني ماشي يبقى لك في الستوك. المهم كملنا هاد لابارتي الاولى ان شاء الله تكونوا فهمتوها. الا عندكم شي تساؤل خليه لي في لي كومونتير.